خوش ليش ما قلت؟ والله بالعباس متت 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 ابو مسلم بعد. يما يما متت متت والله متت والعباس. يا وش عليك؟ ابو مسلم. بدأ يعني بدأ يعني. راح اموت والله. لا لا مش معك. راح اموت والله راح اموت. لا سيد والله فيك انا افوت. وحتى دموع ما رايح. ما يجري ما يجري. خلونا راح اموت. هسه طب ليش ما بداية؟ هسه بعد انت رسول عين، انت مو زلمة زين. بس تقول والله ما افوز والعباس. انت مو زلمة زين. يعني لا تبون الحين انت ترى وزير. ولا غلط. كيف ما زو والله كيف ما زو. اخويا غيي. اخويا. اخويا غيي والله بيقطور كذا. يا الله صل على محمد وال محمد. بس وخر عن الهو وخر عن محمد بعد عوفه عوفه بعد عوفه عوفه. هي عندك طبيعة. طقيع بس وقف. يا قرا بعده. بيزوج منها طبيعة. ولك وجعتني بعد قلبي بس. ولا قول يا قرا. قال بعد كيف اسوي؟ بس يخلي لك عصاره هاي. هذا الزلمة السبع. وجعتني حيل. لا لا لما راح اموت اخوي. هذا الموبايل. احنا غير طهرنا كلنا يا الناس. يلا عايش شوف طهروا. قضيت ورحت هو حد دموعه ما طاح بس وجهه. هو هيك. لا هو سبعة والله عود مرة. والله اقول لك تزلمه يقول لا ابوي انا مرة بس كامل. يلا. مسعى.